Je suis Mehdi El Alami, le manager events les événements de Madame Mounia Bkali. Comme vous avez vu, on a exposé l'hôtel Suite Hôtel où les canevas, c'est des petits canevas dédiés pour le grand public. C'est de l'art, c'est des tableaux qui ont besoin de la recherche. Donc ils sont très très bien faits. Inch'Allah, faire plusieurs expositions à Casablanca ou Rabat. Et je crois déjà l'hôtel, Suite Hôtel et bien évidemment aussi notre sponsor Ezaoum. Voilà, donc كنشجعوا الناس باش يشوفوا الفن اللي كتقدموا منيا بقالي. منيا بقالي تعتبر une icône ديال l'art reconnue par de grands artistes بحال مسيو زين الله يرحمه اللي ديجا تلقاها واعترف باللوحات ديالها. لهذا انايا اختاريتها اوطونك اختاريتها باش نتكلف بالليزيفينمون ديالها ومع ليكسبيريونس ديالي في الماركتينغ ديال لا بيرسون وفي ليفينمونسيال. دونك اون كونت فير دوطخ ايفينمون في لي زوندروا لو بلو كوتي ديال كازابلانكا ورابا وان شاء الله حتى في الانترناسيونال. J'ai misé beaucoup sur cet artiste tout simplement parce que elle a donné preuve d'épanouissement et وكتخدم بزاف على les ambiances اللي le grand public كيحتاجها pour la décoration ديال les appartements ou les maisons ديالهم. Donc اي ménage في المغرب مهم يكون عنده des tableaux في الدار و ce sont des produits connexes les meubles. Du coup, c'est primordial يكون عندنا des tableaux d'art réputés, renommés بحال ديال موليا بقالي. Tout simplement, d'abord au jour d'aujourd'hui, un tableau d'art ملي كتشريه راه l'artiste كيكون عنده la valeur وكي اكسبوزي بزاف وكيتعرف بزاف. حتى الطابلو اللي كتشري وتحطو في دارك كيكون عنده د لا فالور كيتكوطا بزاف وممكن لك تبيعو بثمن مكتر. دونك داكشي علاش انا ميزيت في مدام موليا بقالي لان جو سي تري بيان اي جو لو فلير اي جي افيك لي تيموانياج ديال لي غران ارتيست ديال المغرب اللي يعترفوا بالاعمال ديالها. داكشي انا جي ميزي سوغ ال باش حتى الناس يشريو الطابلو ديالهم وبغيو. شنو يمكن تقول لنا هذا المعرض ديال الابنه ديالنا وكمن خدات هذه التجربه ومن خدات هذه الروح الفنيه في هذا؟ بنتي ملي كانت صغيره وهي تشوفني كان نخدموا بالالوان وبحكم العمل ديالي تندير لي والطرز والخياطه وكل شيء مع الالوان ومع الصي ومع داك الشيء التراديسيون وهكذا. وهي تبارك الله هي غير تشوف بعويناتها زعما ما داكشي وكتبغيهم وهكذا جاها زعما الحمد لله الالهام من عند الله. وعاوتاني بحكم الاكسبيريونس والممارسه ديال هذه الخدمه تبارك الله مشات مزيان. شكون اللي شجعها وصل علينا اكثر؟ شكون كانت هي موتيفا اكثر باش هذا؟ اكتشفت الموهبه شكون على انها تكمل؟ وخوتها العائله وصافي العائله الصغيره ديالنا فهمتي تبارك الله اللي نزلت كل شيء كان ديال الفنانين كبار لها وشجعوها بزاف. وسي عفيف بناني والخطاط ديالنا سي محمد قرماد وبزاف انا ما تنسى السميه ديالهم. داك الشيء زعما اللي تينوهوا بها الله يجازيهم بالخير وزعما على العمل ديالها هي. شكرا الله يحفظك. Alors bonjour, معكم منيا بقالي, peintre autodidacte. J'expose aujourd'hui sous thématique effervescence 50 œuvres. Donc j'ai aujourd'hui mon vernissage à l'hôtel Avenue Suite sur boulevard Roudani à Casablanca. Et je vous remercie pour votre présence, pour votre appui.
Et j'espère que les gens vont venir pour que je puisse partager avec eux mes couleurs et ma passion. Je vous remercie encore d'être présent là avec moi. Merci. Alors, j'ai choisi effervescence parce que c'était effectivement comme une effervescence. L'idée, en général, sachant bien que je travaille dernièrement sur l'abstrait, si vous voulez conceptuel, focalise sur le concept du cercle. Et donc, le cercle, les bulles, ce sont des ronds, comme vous le savez. Et donc, c'est pour cela que j'ai pensé à cette dénomination.